ہور سودا؟ ہاں، ہور کائنی۔ ہاں، صحیح، صحیح۔ السلام علیکم ناظرین، کیا حال؟ خیریت ہے؟ امید کرنا بالکل بعافیت ہو، سارے سنگت ٹھیک فٹ ہوسو۔ زور زمانے دا متر نہیں ہوندا تے اڄ ݙو نوجوانیں دی تساں گسنی تے انہیں دی مرچی پکڑ کے تساں انہیں دا سوہݨا سمولا مظاہرہ ݙیکھسو اور چس چیسو، کمنٹس کریسو کہ پراݨے دور دے وچ نلیاں ٻاہندے ہن، جوانیں دے زور ہوندے ہن۔ اڄ ایویں چاک آپس وچ سکے ملیر تھیندن۔ میݙا نکا تے میݙا بھݨیجا۔ میں نہیں آکھیا، انہیں کوں اپݨا شوق ہا، حیاتی ہونے انہیں دی زور جوانی دا ݙیہدے پئے ہیں، ڄلدے پئے ہیں انہیں اوں ݙو ٻالیں دے پاسے جیڑھے او اپݨی گسنی والے پاسے زور لیندے پئن اور ݙیہدوں انہیں چوں ݙاڈھا کیڑھا تھیندے۔ ہور سودا؟ ہاں، ہور کائنی۔ ہاں، صحیح، صحیح۔ قابو ہے۔ ہاں، زور ہے۔ چھٹیا کائنا؟ چھٹ ڳئے۔ یہ سویر دا۔ پکے فرش تے ہتھ ٻدھا ݙیندے۔ برابر۔ کھل ڳئے؟ ہاں۔ اے کوڑی مچا۔ ہیں؟ اے کوڑی مچا۔ کیوں ہے؟ ٻٹ دا۔ فائنل والی ہݨ تھی سڳے۔ ہاں، تریجھا آخری دفعہ۔ ݙوجھا۔ پکڑ۔ ݙوجھا۔ پکڑ، پکڑ۔ ہاں، ٹھیک ہے۔ ہݨ پورا پورا کر۔ قابو ہے۔ اے چوہدری بے ایمانیاں کرݨا بھی توں۔ ہیں؟ بے ایمانیاں سوچی پئی۔ نہ، بے ایمانی نہیں کرݨی۔ ہیں؟ بے ایمانی نہیں کرݨی۔ بے ایمانی ہے۔ کھل ڳئی ہے۔ اچھا، ہݨ پکڑ۔ زیبوا توں ہیݨا تھیندا پئے، تیݙی خیر کائنی۔ بھائی، اللہ دا ناں چھوڑ۔ بندے دے بولو۔ چھڑوا ہݨ۔ ایسے۔ چھڑوا ہݨ۔ ہیں؟ ہاں۔ ہیں؟ ٹھیک ہے۔ کتھاں ٻیٹھے؟ برابر تھی۔ سکون دا۔ ہے نا؟ یار پٹی جرا۔ راشد۔ اے لوگ زبان دی بھی سکھڑ۔ زندہ باد، میں چوہدری آئی مارے بھی ہے۔ آ، ہݨ ایݙو آ۔ کیݙو؟ ایݙو میں تیکوں ݙساں۔ کھٻا۔ بھلا ای ہتھ ڈھاسی نا۔ اچھا، لا لو۔ ہاں۔ اے نہیں نا، گوݙے کیوں زور تھی بھائی؟ گوݙے دا نا، صرف ہتھ دا ہتھ ہوئے۔ گوݙے دا کتھاں؟ اے ایندے گوݙے دا زور دا پئے، میں تے ݙٹھا۔ ایں نہ ہا۔ ایندا زور نہ آوے۔ پر اوندا نہ ہوئے، بالکل نہ ہوئے۔ اوندا نہ۔ تے پور تے ونڄے پیا ہتھ۔ ہاں جی۔ نہ ڈھاسی، اے نہ ڈھاسی تے ول نہ ڈھاسی۔ ساری اڑی ہے۔ کھڑا رہسی۔ یار، گرین لمبے پاسوں بو نہیں ٻاہݨ پئی رہی میرے کو۔ نہ ڈھاسی۔ برابر ہو، برابر ہو۔